ای ویڈیو تہا اوستے دست گفتگی ہما نادرہانی عکس او ہما ہانی کے عکس گوما نیستا آہانی رپورٹانی عکس مانا کہ اوستا 21 ستمبر 2019 بگرداں 30 ستمبر 2019 دست گفتگاں یا کمک کتگاں او گڈسرا عبدالغنی ماتے کسانی ویڈیو کلپ بھی ہم ہواری کہ چا اوستے بازیں او جوانی سوب مندیاں یک دروری ای شہاب وارث عکسیں شہاب گنہ جہمنندی او ایرا ہونے کینسریں 3 ماہ بھی کہ اوستا دست گپتا او علاج کنائے نگائیں ای نسرین امیر علی نسرین پسینی جہمنندی کینسر نادرائیں 6 ماہ بھی کہ اوستا دست گپتا او ہر ڈولیں کمکی کنگائیں سکندر عمر تمپ بالیچائے جہمنندی او 30 دنتی عبدالغفار باہڑ کہ عمری 24 سالیں او نادروائی ایشیں کہ دست و پادی ہوشکاں او اچکار نہ کنا موزانہ نظرآباد جہمنندی او آئیے چکدان تہا رسولی ماں چاوستے کمک کا علاجی انگت بوگائیں ای سہیلہ عکسیں سہیلہ دشتے جہمنندی آئیے عمر 20 سالیں او آئیے گردہ خراباں السلام علیکم ماں عبدالغنی ماتا ماں بات من دکتر سنیا مریضہ مجبورہ زن میستا ڈاکٹر بوک ابزان اسٹیمیٹ واسطہ 1,40,000 میں ٹیسٹا ماں اچھے آپ کے اوستا ہمارا دست گفتگا ہو جاگا دستگا اوستا ہمارا بعض منتوارا اوستے کہ ماں مدد و کمک بعض منی کتا سک بعض مہربانی اوستے آج پہ ممبرے ماں نے شکریہ ادا کرنا کہ آیا منی بعض مدد و کمک کو ماں منا 1,40,000 منی ٹیسٹ تھا ٹیسٹ منی شکریہ اللہ ہے زر منی یجا کتنتے منی ٹیسٹ پناہ تھا ماں ٹیسٹ کتا ڈاکٹر کرم نے اسٹیمنٹ ہم دست گفت منا داتے یہ منی اسٹیمنٹ ہے منا گفت کو داتے گئے بعض مہربانی اوستے گروپ شمیں بعض مہربانی شما منی بعض مدد کو کو اللہ شمارا و شمیں لوگو علایا بعض بھی دیا تو عزت بھی دیا اللہ شمارا گشتے بھی دیا گون شما دست بندی کہ اوستا گیشاں چی گیش کمک بکنے تاکہ اوست نادار و بیوسان گیشاں چی گیش کمک کت بکن شما وتی کمک کا ای اکاؤنٹ نمبر سر دیم دات کنے او آگاں شمارا گیشین جست و پرسی ہست شما ای نمبرانی سرا رابطہ کت کنے جہد پا ہر کسا اوست پا بی وسا سلامتی پا شما